استاد جلدي هٿ هلائيندو وڃجانء جو مون کي وڃڻو آ ويهانء تي سڀ منهنجي انتظار ۾ هوندا سڄي ڄڃ. ڪو مسئلو ئي ناهي منٽ ٿو ڪيان ته اهڙو ڪو اها ڪا ڳالهه آ. مهرباني. ٻيو ٽي علاوه عمران خان وڃي ٿو يا آهي ڇا؟ سائين عمران خان ملڪ جو وزيراعظم آ اهو ان جي مرضي آ وڃي رهي مان ڪو ايڏو سياسي ماڻهو ٿوري آهيان مان هڪ اهڙو دڪاندار ماڻهو آهيان وڃان ٿو شاديء ۾. نه شيخ رشيد جو ڊاڙون ٿو هڻي. ها اهو بلڪل چوي ٿو ته الحمدالله اسان کي ڪنهن قسم جي ڪا به تڪليف ڪانهي سڀ اجتماع جا ووٽ اسان کي ملندا ٻڌون ته ٿا ٽيليويزن ۾ اسان. وڃو ڪڏهن ٿا. ڀائو هاڻي ٿورو هٿ هلائيندو ويندم هٿ هلائيندو هل وينداسين لاڙڪاڻي لاڙڪاڻي کان به ٿورو پرتي آ ويهان. ڪنهن جي شادي آ دادا؟ ڀائو دوست آ منهنجو ان جي شادي آ توکي ٻڌائڻ ڀلا ضروري آ جلدي ڪندو وڃ ادا جلدي نه ڪندو وڃ. اڪيلا ويندو يا ٻيو به هلندو اڄڪلهه ڀت تي ٻه ڄڻا ٿا وڃن نه تڏهن ٿا پڇون. ڀائو مهرباني ڪيو يار جلدي ڪيو ائين نه ڪيو مون کي دير ٿي پئي گهوٽ منهنجي انتظار ۾ ويٺو آ. نه ادا ڄڃ ته هڪڙي هاڻي وڃي پئي. نه اها ٻي ڪنهن جي هوندي هو اڃا پهچي ها گهوٽ. نه ڪارڊ آيا سڏ اتان کي. ڀائو تنهنجو ڇا وڃي يار تون جلدي ڪندو وڃ وري چوندين گهوٽ ڪهڙو گهوٽ جي ماء جو نالو ڇاهي تنهنجي ماء جو نالو ڇاهي يار تون پنهنجو ڪم ڪر چيڙائي نه جان ڇڏائي وڃون. ٻيو ايٽم ڪهڙا اٿن. ايٽم چوندا ڪوفتا به آهن مڇي جا به آهن پاڏي گوشت جا به آهن مڇي به آهي بيهه به آهن پوء هاڻي وڃون ته حقيقت آ يا ڪوڙ آ جڏهن پهتئون نه يار جان ڇڏائي. اهو ڀائپيء بت ۽ سنگت جو. الله مان تو ڏي ڇو آيس مون کي ڪهڙي خبر تون ايڏي ليٽ ڪندين ته مان بيهندو وڃان جلدي فارغ ٿيان. قلم ڇڏين. ڀلا ادا ڇو ٿو معنيٰ مهرباني ڪري يار مان مائون ٿو ٻڌايان. اي ادا تون ڪاوڙ ٿو ڪرين. ڪاوڙ ڪيئن نه ڪيان منهنجا ڀاء. ڪاوڙ ٿو ڪرين ٽڪو اچي وڃئي ته. ٽڪو نه ڏجانء يار. پوء ڪاوڙ ٿو ڪرين نه. ٽڪو نه ڏجانء ٽڪو نه ڏجانء مهرباني ڪجانء ٽڪو. ڇا تي ويندين؟ بابا وينداسين ڏٺ ڪار هوندي ڪو ڪوچ هوندي بس هوندي ويگن هوندي ڪو گڏهه تي چڙهي ڪونه وينداسين نه گهوٽ کي کڻي لائون. ايترا ماڻهو ويندو ڪوچ تي بس تي ويگن تي سڏ ته تان هڪڙي ڪيا نه استاد. ڀائو هاڻي مان بس مان توبه ڪئي پهرين ته پوائين منهنجا نه نه بس آخري آخري آخري. بس نه ناراض ٿي وين ناراض ٿي وين ناراض مان ڪون ٿيو آهيان ناراض ٿي وين ناراض ٿي نه مان زاري ڪئي توبه ناراض ٿي وين مان ناراض ڪون ٿيو آهيان پنهنجو استاد هي پنهنجو وٺ شميم عباسي کي سبسڪرائب ڪيو ۽ لائيڪ ڪيو.